اسان جيڪو سمجهي نه سو يار نڪتين. اسان جيڪو سمجهي نه سو يار نڪتين. سڄڻ تون ته ڏاڍو ڪو فنڪار نڪتين. هڪڙا هن معاشري ۾. هڪڙو فنڪار ته انهن راڳين کي اسان کي چيو ويندو آ ۽ ٻيو وري اسان سنڌي وري بليڪ ميل کي به فنڪار چوندا آهيون. هو اسان جيڪو سمجهي نه سو يار نڪتين، سڄڻ تون ته ڏاڍو ڪو فنڪار نڪتين. مڃان ٿو حسن منهنجي ڪمزوري آهي، مگر خوار ٿيون اهڙو لاچار ناهي. او حسن گل جيان هئي اندر خار نڪتين، سڄڻ تون ته ڏاڍو ڪو فنڪار نڪتين. اسان توکي ڀانئيو تون شهه ۾ پئجي وين، پنهنجو پاڻ کي تون الائي ڇا ٿي سمجهين، پنهنجي پر ۾ سياڻو ۽ هوشيار نڪتين، سڄڻ تون ته ڏاڍو ڪو فنڪار نڪتين. ڊٻائي مهر کي سڃاڻي نه سگهيين، تنهنجي ليکي واندو مڙئي آهي ائين. او انهيء ۾ غلط وين ۽ اتي ٻار نڪتين، سڄڻ تون ته ڏاڍو ڪو فنڪار نڪتين. دوهيڙن تي وري ڪو نوجوان نه ڪاوڙجي پئي، ڇو ته کوڙ اهڙا. هو الله تنهنجو آسرو ٿيو بندو بي پرواهه. ڇو ته معاشري ۾ کوڙ نافرمان آهن ۽ مولويء جو، راڳيء جو، صحافيء جو، قلمڪار جو ان تي فرض ٿئي ٿو ته حق بيان ڪري. حقيقت جيڪا آهي اها جيڪو پاڻ ڏي سمجهي. الله تنهنجو آسرو ٿيو بندو بي پرواهه، ڪارا قلب ٿي ويا نه ڪنهن کي ڪو ڪهڪاء، منهن نه وڻي ٿو ماء جو ۽ ڀاء جو ويري ڀاء. پيء کي پنندو ڏسي نه پٽ کي پڇتاء، خلق ۽ خلوص کي ڄڻ بيهي ڏنئون باهه، سچا ماڻهو سورن ۾ ۽ ڦاڙيا ٿيا بادشاهه. هو چڱي چوکي جي نه رهي عزت آڌر ڀاء، او مون کي مهر الله نه سمجهه آئي سنسار جي. او نه سمجهه آئي سنسار جي ته ڪجي ڪيئن حساب. ڪالهه هئا جي ڪاٽڪو، اڄ ٿيا عزت ماب. ڀاڙيا سڏجن پيا ڀلا ۽ خاص کي چون خراب. ماين عيوض ملڪيتون ٺاهي ٿيا نواب. اهي ئي مور محفل جا، اهي ئي سر جناب. انهن کي معزز چئون ۽ خانن جا خطاب. لکان ته ڪيئي ڀرجي وڃن ڪڃرن تي ڪتاب، پر ماريو مهر حجاب نه ته پولهه کڻي پڌرا ڪجن. او الله ڇو انسان پٿر دل بڻجي ويا. ٻيو ته ڇڏ پيء ماء تي ڪهل اچي ئي ڪان، هو ته موڙي هڏڙن جي پٽ جوڌو جوان. پيء تي پادر اڀو ۽ امڙ جو به حياء نه، ڪير چوي ڪميڻي کي ته سوئر تون شيطان. ڪجي هن قلم سان ڪهڙو مهر بيان، او بي غيرت بي ايمان پٽ نه آ پنهنجي پيء جو. او پٽ نه آ پنهنجي پيء جو پڪو بد نسل. ابي کي اکيون ڏسي ۽ جهوري ٿو جيجل. او اهڙي جي شڪل مولا نه ڏسج مهر کي. او پيريء ۾ پيء ماء کي اولاد جي روئاري. پيريء ۾ پيء ماء کي اولاد جي روئاري. ذوق ڪرائي زال کي ٺاهي سنواري، پاڻ کائي پڪوان تي ۽ هو رکيء لئه نهاري. اگهاڙا پير اسن ۾ گرمي ڳچ ڪاڙهي، پاڻ سمهي پلنگن تي ۽ هو پٽ پڌاري. ابو امان عذاب ۾. سياري اونهاري اولاد چنڊو نه اهڙو الله ڏيکاري او بي اولاد ئي ماري مولا کڻي مهر کي. او اهڙيون سڃاڻا امڙيون جن ٻچا رلايا. حوس واري حفظ ۾ جن ور ڪهايا، ٻچا ٻيا ڄڻيئون ۽ هو ٻين نپايا. ٿڃ نصيب نه ماء جي ۽ ڊٻن مان ڊايا. هو ٿيا ماء ڄايا پر ماء مڃيائون ڪينڪي. هو اهڙو نه ٿئي اولاد جو پيء ماء پريشان. پيريء ۾ پوڙهن جو نه دڪو ڪري داد. اکيون در ۾ امڙ جون توڙي اچي آڌيء بعد. پٽ پڇي ڪينڪي ڇا فڪر ڇا فرياد. وڃو سمهي ونيء سان سرهو ٿي شاد. ڳيتون ڏئي ڳوڙها پيئي سڪي ڪاڻ سواد. تنهن هوندي به دعائون ڏي ته الله ڪجي آباد. او مهر من مراد پوريون پرور تون ڪجان. او ساڃاهه ڏي ستار ته نه ٿين نافرمان. ابي امڙ جا ٿين شال خدمتگار. جن ڄڻي نپائي جوان ڪيو ۽ انگل کنيا آر. سردي گرميء جا سهي اکين تي آزار. هو پاڻ بک تي سمهن نه بک سمهارن ٻار. مالڪ تن تي مهر چئي ڪجان قرب قرار. انهن کي اولاد جو نصيب ٿئي پيار. هڪ ئي آڳر تي هجن پو 14 هجن يا چار. او خوشيون هجن خرار الله تن جي اڱڻ تي. پر ٻئي پاسي ٿو ڳولجي ته مائٽ به ڪئين مروان. هو ماء ڀڄي ويو مڙس ڪيو ۽ ٻچڙا پريشان. ڪنهن کي چون ڪاڏي وڃن ننڍڙا هي نادان. آڌيء اٿن ننڊ مان ته امڙ آهي ڪان. جنهن جي پيرن هيٺ آ جنت سندو جهان. آهي ڏوهه امڙ جو يا بلڪل آ بهتان. هو سوچي ساڻ ايمان مون کي مهر ٻڌايو. پيء ڏٺا ٿم ڪيترا لک ڪروڙ پتي. پٽ وتن ٿا پنندا پايو ڇنل جتي. هو پيريء ۾ ڪستيون هڻي مچو ڪري مستي. هو پيٽ ۾ پورا نه ٿين چيٽ هجي يا ڪتي. هو نانگ ٿيو نچندو وتي رحم نه ڪري رتي. ۽ ٻچا پيئن سليماني ۽ هو پيئي دود پتي. ٻچا پيئن سليماني ۽ هو پيئي دود پتي. پو آهي يا ناهي لعنتي مون کي مهر ٻڌايو. هو عمر 70 کان چڙهيل ته به ملڪيت کي چنبڙيل. مون واري پاسي ته کوڙ آهن اهڙا، پوء هتي کي خبر ناهي. عمر 70 کان چڙهيل ته به ملڪيت کي چنبڙيل، ڪانچ نه ٻڌي قاعدي سان ۽ اڳٺ به لڙڪيل، اک نه ڏسي گوڏي کي پچون اکين پيل. سو پٽي ويٺو پٽن کي ته اٿن ڪو نه عقل. سمجهڻ کان سگها ٿيا اهي پيريء کي پهتل. پٽ ۽ پئسا نعمت وا آهي قرآن ۾ لکيل. الله سندي حڪم تي نه ابو ٿو ڪري عمل. ان افعالي ڇو نه ٿين ٻچا بد دل. او حقيقت يا حل مون کي مهر ٻڌايو. نه ڪو پڙهايائين پٽن کي نه سيکاريائين ڪم ڪار. بنا گهر جي ڄمي پيا نه دڪو هئي درڪار، نه اٿڻ ويهڻ عزت جو نه گفتگو گفتار. چئين اڳيان چهڙي ويهي ڪندي ڪري گار، سمجهايائين نه سلوڪ سان پٽن ڏئي پيار، پوء سبق سکن ڪهڙو ۽ ڪهڙو ڪن ڪردار. ڏاچي ڏهه ته توڏي 13 پٽن جا پرڪار، او پوء به مهر ميار ته عقل نه ٿيو اولاد ۾. عقل نه ٿيو اولاد ۾ آ جنهن کي شڪايت. سوچي وڃي سمجهه سان ۽ لوچي حقيقت ته ڪمي ڪٿ رهجي وئي ۽ ڪٿ ٿيس غلط. کيرئون اڇي ٿي پوندي سڄي ڳالهه ستت يا بابي جي بي ڌياني ٿي يا ماء سندي محنت. ماء پيء کان مهر چئي اولاد سکي عادت، پنڌ پڄي نه پيرن کان ۽ گوڏن تي لعنت. او مٿل سندن مت ۽ ڏوهه ڏين ٿا ٻين کي. چاهيو اگر اولاد کي ٿئي فرمانبردار. هو چاهيو اگر اولاد ٿئي فرمانبردار ته چئين اڳيان. چاهيو اگر اولاد ٿئي فرمانبردار ته ڄڻي ڪين اڇلي ڇڏيو سولي ڪيو سنڀار. عزت سيکاريو انهن کي نه گندي ڪيو گفتار. ادب ۽ اخلاق جي پابندي سان پرچار، ٻهران اچو گهر ۾ ته نه گوڙ ڪيو گجگار. اسان وٽ ٿيندو ائين ٻهراڙيء ۾ خاص طور تي ماء اولاد کي ڌڪ هڻي چوندي ماٺ ڪر پڻهين پيو اچي. بابا پڻس پيو اچي ڪو سوئر ٿورئي پيو اچي. آئون چوندو آهيان اولاد سان دوستاڻي ياراڻو ماحول هجي. چاهيو اگر اولاد ٿئي فرمانبردار ته ڄڻي ڪين اڇلي ڇڏيو سولهي ڪيو سنڀار، عزت سيکاريو انهن کي نه گندي ڪيو گفتار، ادب ۽ اخلاق جي پابندي سان پرچار، ٻهران اچو گهر ۾ ته نه گوڙ ڪيو گجگار. توڙي هجن دل تي بيحد گهڻا بار ۽ لڪي لقمو کائڻ جو نه عادت ڪيو اختيار، رکي سکي گڏ کائو پو لسي هجي يا گوار، ٻولي ٻاجهاري رکو ۽ پيشانيء تي پيار، منهنجي گرنٽي آ مهر چئي ڪيو الله تي اعتبار، ته ٻچا تنهنجا ڪي نه ڪي ٿيندا بدڪردار، تو تي ڪک نه سهندا ۽ ڇا جو سيء بخار. او ڪندا ساهه نثار جايون ڏيندا جيء ۾. او پيو وڃي ڪاڏي ڏسان انسان کي. پيو وڃي ڪاڏي ڏسان انسان کي. ماڻهپو اڻلڀ ۽ ٻوڙيون مان کي. پير سنا پيء ٿاٻا پيو جهلي ٿڪ وا اولاد نافرمان کي. هو ڪهڙي فرقي ڪهڙي عالم کي مڃون، سڀني هٿ ۾ آ کنيو قرآن کي. زور مسجد ۽ نمازن تي رڳو ڪٽ پئي لڳندي وڃي ايمان کي، ۽ لک خرچي لک پهچن ٿا مڪي، هت خدا جي خلق تڙپي نان کي. هو رب ڄڻ سجدا ڪري ٺاهي ڇڏي، اي نمازي پيو پڏائين نشان کي. دين ڪاروبار ٿي اڄ ڪلهه پيو، آمدن ماري وئي آ دڪان کي، ۽ نعري تڪبير جا نعرا هڻي ماري مسلم پيو مسلمان کي. هو کوڙ جوڙيئين ويو مري چوڙڻ سوا، ويو سرو کائي سڄي سامان کي. سڀ ڪو هي ٻچڙا ڪيائين آپگهات، ڇو ته پهچي ڪين سگهيا نان کي. هو ته چارئي پهر آ گهر ۾ ٽڪيل، پر ۾ پيو ڳولي مگر لقمان کي. هو ٿا ڊٻائيء کي چون بي دينوان، ڪو ته سمجهائي اچي ير هن چري نادان کي. دوهيڙا پڙهنداسون ته رات گذري ويندي، محفل جو آخري گيت. او منهنجي نه هن کي کڻي ياد هجي. ته به خدا ڪري هو آباد هجي. او منهنجي نه هن کي کڻي ياد هجي، علي ڪري هو آباد هجي. منهنجي نه هن کي کڻي ياد هجي، خدا ڪري هو آباد هجي. سهڻو پهرين، رسڻو پهرين، سنهڙو پهرين، ها سنهڙو پهرين. منهنجي نه هن کي کڻي ياد هجي، علي ڪري هو آباد هجي. منهنجي نه هن کي کڻي ياد هجي، خدا ڪري هو آباد هجي. نصيبن ۾ جروڻ آ ته پوء ڪيئن ڪجي، اسان جو ڀاڳ اسان سان. نصيبن ۾ جروڻ آ ته پوء ڪيئن ڪجي، اسان جو ڀاڳ اسان سان، اسان جو ڀاڳ اسان سان. ڀلي هي دلڙي برباد هجي، علي ڪري هو آباد هجي. منهنجي نه هن کي کڻي ياد هجي، خدا ڪري هو آباد هجي. منهنجي نه هن کي کڻي ياد هجي، الله ڪري هو آباد. پرينء جا پور سڀئي سور شل اسان کي ملن، اسان جون خوشيون يار کي. پرينء جا پور سڀئي سور شل اسان کي ملن، اسان جون خوشيون يار کي، اسان جون خوشيون يار کي. نه ڪو سوا لڳيس شاد هجي، علي ڪري هو آباد هجي. منهنجي نه هن کي کڻي ياد هجي، خدا ڪري هو آباد هجي. منهنجي نه هن کي کڻي ياد هجي، علي ڪري هو آباد. اسان جا چاهه ٿيا تباهه اي ڊوائي مهر، تڏهن به چئون ته خير وا. اسان جا چاهه ٿيا تباهه اي ڊوائي مهر، تڏهن به چئون ته خير وا، تڏهن به چئون ته خير وا. منهنجي نه درد جو ڪو داد هجي، علي ڪري هو آباد هجي. منهنجي نه هن.